السلام علیکم. من عارف اعظم. ما شمارا بہمن دہمی بہرے تکا وشت خوشی او ای لیکچر بہمن دہمی بہر گاجاں ساساں شیرین و فرحات او بالی ووڈ یک ایکٹریے سرائنت گاجان بلوچستان تکا یک جاگئی نامید آ نصیر آباد ڈویژن جل مکسی ڈسٹرکٹ تکا کہتینت او گاجان گوشن کے یک قلعہ یستینت او لہتے مردم گوشی کہ ای قلعہ گوہرام لاشاریہ جوڑ کتگ بلے گیشتر مردمانی گوشگین کہ ای قلعہ بہمنا جوڑ کتگ و ہمی بہمن ما گوشاں کیچات کگ او یک ایران بادشاہی بودتگ او ای جاگہ نام بہمنیت اکسی مفتی اتی کتاب تو انسائکلوپیڈیا بلوچستان تو نوشتہ کنت کہ ای قلعہ بہمن اما وحدہ جوڑ کنت وحدی کے بہمن ایران اچ درکنک بیت. نو سوال ای پیدا بھی کہ بہمنا را ایران اچ کیا در کتگ پرچہ کہ بہمنا چپد بہمن چوک دارا حکومتی کنت گڑ دارا در کتگ او بعض جاگہ ای گپ نوشتائیں کہ بہمن مرکے وحدہ دارا پیدا کن بودتگ او ماتے لاپا بودتا او کم و مدت واسطہ بہمن لوگی خمائیہ حکومتی کتگ گڑچی بہمنا را خمائی در کنت. خیر ای گپانی جواب میں کرا ہچ نیستینت بلے ای کے گاجانے قلعہ استینت اشی سرا انگا پٹو پولے بعض ضرورتینت او ہی گپ چارے گینت کہ ای گاجانے قلعہ گوہرامہ جوڑ کتا یا بہمنا جوڑ کتا پرچہ کہ بہمن بارہا یک گپی ارجاگا کریرنت کہ بہمن حضرت عیسیٰ ہچی پیسرے گی بودتا او بہمن الیگزینڈر دا گریٹ عملہ ہچی ہم پیسرے گی بودتا او بہمن من وسطنی ویڈیو تو کا ہمیں گپ ڈسکس کو تھا کہ بہمن یک چوکی بیت آئی نام ساسان بیت او ابن خلدون تی کتاب تو کا یہ سامان نوشتہ کنتین او بہمن وتی کے حکومت یا وتا چی پد وتی چوک دارہار دیگ لوٹی اور ہی گپا ساسان زہر کند او ساسان لوگا یلدہ ساسان روتین او بہمن ای چوک ساسان او بہمن اما جنین نیمگا چی بودتا یا ہما باندی نیمگا چی بودتا ودی کہ بہمن بیت المقدس سرا عملہ کن او ادا چی لگتے ہیں قیدی دستگیر کن او میں قیدیانی تو کا یک جنین مان بھی آ جنین نام راسف بکتے او یمی راسف ہما بہمن چوک ساسان پیدا بھی. ابن خلدون دیما نوشتہ کن کہ ای راسف ذریعہ فعل گوار بودتا او ذریعہ فعل اما مردم بودتا کہ اشیارہ یہودی بیت المقدس آکم جوڑ کنن. خیر ودی کہ ہیران تو کا ساسانی حکومت کے ما انگلش آیا ساسانین گشان او پارتیان چپد آ ایران تو کا حکومتی کا آ گشنت کے ما امی بہمن ساسان چکا چی پشت پدا او ما گشن کے پدا ہمی بہمن کے تربتات کا ہمی جا گئے نا بہمنی او ساسانی حکومت تو بیچارے ایران تو کا او ہیرانا اسلام آگا چپی سر یہ آخری خاندانی حکومت گشت بیتیں و اولی ساسانی بادشاہ اردشیر دا فرسٹ بیتیں آ 224 تا 242 حکومتی کنتیں او آخری ساسانی بادشاہ یزدگرد دا تھرڈ بیتیں آ 632 تا 651 کا حکومتی کان بزن ساسانیاں ایران تو کا 224 بگر تا 651 کا حکومتی ہوتا وہانی کیپٹل بتا دریائے دجلہ کے ہرا کے تو کائنت او دے جاگئی پنی سٹی آئیے انگلش نام سٹسفون نوشتائیں بلے زیف ملے آبادی تی کتاب تو کا آئیے مدائن نوشتہ کنتے ہیں آ 651 تا ساسانی بادشاہانی کیپٹل گشت بھی وہ ساسانیانی تو کا مستری بادشاہ کسر پرویز گشت بیتے ہیں. کسر پرویز ہم ہوتی ناما امی بہمن خاندان ناما چی یکی زوری کہ ایک اپا ثابت کنگ لوٹی کہ ما بسا امی بہمن پشت پدا ماوشا امی بہمن تربتا کگ چوشکے آہانی خاندان تو کا کیک آباد کیک ہاؤس اور کیک کسرو وہ ہمیں کیک کسرو کسرو پرویز سے ناما فرکان کو کیک کسرو اچھی پد کھیرا سب کستا سب اسپندیار و اسپندیار اچھی پد بہمن وہ کسرو پرویز ساسانی بادشاہ معاشرہ کسرو دا سیکنڈ ہم گشا ای 570 سٹسفون عراق پیدا بھی 570 اما وقت کہ محمد صلی اللہ علیہ وسلم ہم پیدا ہوتا اور کسرو پرویز اتے نام ارمز یا ہرمزڈ دا فورتھ ہم نوشتائیں آئیے حکومتی وقت 579 تا 590 بودتا
تاریخ تبری اور زیب ملیح آبادی اُت کتاب کا نوشتہ کنت کے اور مزد پت عادل نوشروان مدد و انگلشا عادل نوشروان آرما کسرو دا فرسٹ نوشروان ہم گوشان کے آئیا 531 تا 579 حکومتی ہوتا. خیر ای امی کسرو پرویزند کہ اشی سرا محمد صلی اللہ علیہ وسلم یا قطی عبداللہ بن عزیفہ رتن اور کسرو پرویز پتہ ہمیں قطے بی حرمتی اکند. کسرو پرویزا سے سور کتگ اولی سورا ماریا گمکند. ماریا بیزنٹائن امپرر مورائی سے جنک بیتند او آئی اچھی شیرو پیدا بھی شیرو پدوتی نامہ دین تیرا کفاٹ دا سیکنڈ یا کھبات دوہم کند. دمی سورا کسرو پرویز گوردیا گمکند. گوردیا بہرام چوبین گوار بیتے بہرام چوبین آوتے گورنری بیتا. اور سمی سورا کسرو پرویز شیرین گمکندین اور شیرین اچھی مردان شاہ پیدا بیتے. ای ہاؤ امی شیرین کہ میں کر رہا شیرین و فرادے اشکے قصہ مشہور ہیں بلکہ ہی شیرین کسرو پرویز وائف بیتا. اور کسرو پرویز شیرین گما 591 سرکنتید. اور شیرین ایران تو کا یک صوبہ یست یہ کوزستان گشاں. شیرین کوزستان یا کرسچن جنک کی بیتا. شیرین کسرو پرویز عشق داستان سرا نظامی گنجویہ یک شرری وڑیا کار پتا. نظامی گنجویہ لائف ٹائم پیریڈ 1141 تا 1209 پتہ زیب ملیح آبادی ہم یک ناولی نوشتہ کتگ آئی نام شیرین و فراتیں بلے آئیے تو کا ودی کے تو قصہ بوانے آئیے تو کے پورے قصہ کسرو پرویز و شیرین عشق داستانی. خیر ماں بیچارہ کسرو پرویزا قدی بادشاہت کتا ایران تو کا بعض جگہ نوشتہ کہ بہرام چوبین آذربائیجان گورنر بیتے امیشے وارے گما کے کسرو پرویزا سرک کتا آ ٹائمہ آذربائیجان ایران ہنڈرا بیتے ایران سکا مزن بیتے بعضی ایریا ایران ہنڈرا بیتے ودی کے 590 کسرو پرویز پت اور مزد کے میریتیں اور بہرام چوبین املاکنتیں اور کسرو پرویز تچی روتیں بیزنٹائن امپرر مورائی سے کر رہا امی مورائی سے کے جنک کسرو پرویز لوگا گتا. پدا 590 واترکا بہرام چوبین حکومتیہ ختم کن وط حکومت بیتیں وط بادشاہ بیتیں اوتا اوتی مرگا 628 بلے زیب ملیح آبادی ہوتی کتابت کا نوشتہ کند کہ 590 بہرام چوبین آذربائیجان گورنر کسرو پرویز پتے درمیانہ مس انڈرسٹینڈنگ پیدا کنتے اور ہمیں مس انڈرسٹینڈنگ کی وجہ چی کسرو پرویز پہ تو حکم کہ کسرو پرویز گرفتار کنک بھی بیتے بڑا ہشیا چی کسرو پرویز تچی روتے دمی نمگا بہرام چوبین کسرو پرویز پتے سر حملہ کا پتے حکومتیہ ختم کا اور کسرو پرویز پتا جنگ کشی پتا وط حکومتی بیتے ودی کے 591 کا کسرو پرویز واتر کند بہرام سرا عملہ کند و بہرام تچی روتیں ترکستانا پتا ہمودا ترکستانا بہرام آرا دگیک مردمی کشیدیں. خیر 591 ودی کے کسرو پرویز بادشاہ بھی تا 628 اور ہمی وحدہ کسرو پرویز شیرین گما سرک کنتے ممی شیرین کے مابشان شیرین و فرادے قصہ مشہور ہیں. پتہ 614 کسرو پرویز بیت المقدس سر حملہ کن آو دا ٹرو کراس آف جیزس بزا ہما دار کے ہائی سرا حضرت عیسیٰ کروسیفائی کنک بودتا ہما دارا کاری شیرین آردنتی اور شیرین پدا ای دارا زوری محلے تو کا حفاظت سرا ایر کنتی. خیر کسرو پرویز وطا چپت وطی بچک امی کے شیرین نمگا بودتا مردان شاہ امی شیر بادشاہ کنک لوٹی بلے کسرو پرویز چوک شیرو کہ ماریا نیمگا چی ای وش نبی تی فیصلہ چی او ای فیصلہ چی ایران مردم ہم وش نبنتی بڑا 25 فروری 628 کسرو پرویز چوک شیرو بغاوت کند وطی پتارا کشی مردان شاہر ہم کشی وطی برات و براتوان ہم کشی وط بادشاہ جور بھی و پتہ وطی ناما کوویڈ دا سیکنڈ کن اور این اردو ہم وشنی کھبات دوہم و پتہ شیرین ار زورتند کہ تو ملیگون سور بکان بڑا شیرین وطی مندری کے تو ہم زہر مان کان رو کسرو پرویز قبر سرا و عمودا زہرانوار تو عمودا میریتیں و شیرین ہم پتہ 628 میری کے ہمی ٹیم با کسرو پرویز جنت بودتا.
خیر قباد ہم پدا دیم ترا بادشاہت قط نقن 628 ہم آئی بادشاہت ختم بھی ای پدا وط یک الگ تاریخی برحال امی شیرین کے معاشر شیرین و فرہاد عشق قصہ مشہورین ای شیرین قصر و پرویز لوگی بکتا اور قصر و پرویز ساسانی بادشاہی بکتا اور ساسانی بادشاہانی گوشگین کہ ما بہمن اما چکے پشت پدا کیا چکے نام ساسان بکتا اور پدا ما گوشند کہ امی بہمن تربتات کا نشتہ امیدہ تربت ایک جاگئی نام بہمنیت. خیر دیمترا انڈیا یک ایکٹریستی بومن ایرانی آ زرتشت محنو کی آئیے گوشگند کے من امی بہمن پشت پدوں او امی بہمن کے ماوشاں تربتات کا آوشی کے منی نام ہم امی بہمن نام اسرا ہیرین بومن ایرانی او ودی کے ما اسے نام بلوچیا بیچارا ماوشن بہمن ایرانی. خیر بہمن بارا بازی گپس آ کلیئر نیا آ ترچک نیا و بعضی کتابانی تو ہم ای گپ نوشتا ہے کہ بہمن نامی مردمے چند نبوتا نو برحال ای بارہا دیما پاسیں پٹو پولے ضرورتیں